السلام علیکم، تو چون ئے، جوڑ وش ئے؟ وعلیکم السلام، الحمدللہ، شما چون وش ئے، طبیعت وش ئے شما؟ شکر الحمدللہ، ترا چون لگگا ادا تو اتکگے؟ ما ادا اتکگوں شنگلا گلی ءَ، ادا سک وش ایں، موسم وش ایں، ٹریننگ ہم وش ایں، اور باقی ادا درچکاں، کوہ، جمری ءَ ہم موسم سرد ایں بھی ساتھ ساتھ، باز اوور آل من وش لگگا۔ مطلب تو سک انجوائے کنگا ئے؟ او انجوائے ما کنگا ہاں، ادا ٹیم ایں، مردم ءَ یکی دومی ءَ گوما انٹریکشن کنگا، نیٹورکنگ کنگا، ساتھ ساتھ انجوائے بھی کنگا ہاں، گڑا من بھی انجوائے کنگا ہاں۔ مطلب تے اولی رندے ادا اتکگے نا؟ او ادا منی اولی، چونیں ما باز ٹریننگ اٹینڈ کتا، بلے ای وڑیں جاگہ کم کم اٹینڈ کتا اور ادا ما فرسٹ ٹائم اتکگوں۔ او باز جوانیں کہ تو مارا سرپدی دے، ما لمبا چوڑا نہ کنیں، پدا تو شے کہ دگہ تنگت چی نیست ایں۔ جی او۔ او تو گپ چیزے کنگ لوٹے ہو بکن۔ گپ ہمیشیں کہ ما ہمے بس کلوہ دیگ لوٹیں کہ ما بایدیں ادا کہ ما موسم گندگا ایں، موسم درچکانی وجہ چہ چو وشیں، درچکانی وجہ چہ سکون ایں اور سرد ایں۔ ما لوٹاں کہ مئے مردم بھی درچک بجناں، تربت مردم یا مئے علاقہ مردم بھی درچک بکشاں تاکہ مئے موسم کہ چو گرم ایں، سرد بہ بی کمو اور ہم بہ بی تاکہ ما کشت و کشاری ہم شری سر کت بکناں، مئے آپ ءِ ہم مسئلہ است ایں مئے علاقہ ہاں۔ گڑا ما لوٹاں کہ مردم درچک بجناں تاکہ مئے انوائرنمنٹ صاف بہ بی اور سرد بہ بی۔ منتوار۔ باز باز تئی منتوار بانو۔ منت۔ السلام علیکم سرفراز شاہ، مارا وش بھتی کہ تو مئے گوما گون ئے، گوما داتکیں اور مطلب انجوائے کنگا ایں اور بعض چیزیں سکگا ایں اور شمارا چی بعض چیزیں ما سکگا ایں، ما سکگے موقع بھی رستا۔ اور تو چی گوشگ لوٹے ادا آیگے، مطلب موسم حوالہ یا کہ دگہ چیزیں سکگے حوالہ؟ باز باز تئی منتواراں، خاص خاص ما تئی کاراں ہم گندگاں، تو سک باز شوق کار کنگا ئے۔ ما وشی بو وھدے کہ ما سرپد بوتگ کہ مئے کیچ ءِ جتا جتائیں تک و پہناتے ہما کہ مئے کنٹینٹ کریئٹر ہستاں گون آں، پرچہ کہ اے وڑے کہ ورکشاپ ہم ما اکثر کاہاں اٹینڈ کناں، چیا پرچہ کہ ادا چی تئی لنکس جوڑ باں، مختلف ادارانی گوما جوڑ باں، تو بازیں چیز سکگا گندے۔ او مختلفیں علاقہ چی مردم کاں، مختلفیں مردم کاں، جتا جتائیں فیلڈ چی، یکی چا نیوز پیپراں کاراں، یکی ولاگنگ کنگاں، یکی ٹی وی چینل یا گوما کاراں، یکی انٹرنیشنل ادارے گوما کاراں، تئی گوما کہ ایشانی لنکس جوڑ بی، ترا اپرچونیٹی باز رسیتی، سکگا باز چیز رسیتی۔ تو وھدے کہ چیزاں چارے گڑا جتائی رنگیا چارے، پیسرا بلکہ تو ویڈیوز جوڑ کتا، دگہ رنگیا جوڑ کتا، بلے انو تو اے ورکشاپ ءَ چہ پد کہ روئے تو تئی چیزانی چارگے انداز جتا بیت، تو جتائیں رنگیا مردمانا چیزاں پیش دارگ کنے۔ اے وڑی ورکشاپ کس کس ما ادا اتکگیں، ادا موسم سک وشیں او ورکشاپ کہ استیں آ بہترین ایں، پرچہ کہ آ تئی ہیومن رائٹس، ہما کہ انسانی بنکی حقوق استاں، آ کجام آیانی ترا بارا سرپد کنگا، پرچہ کہ ما انگتک نزانیں کہ مئے حقوق چی آں، مارا رائٹس چی رستا، لا قانون ءِ توکا مئے ہما کہ بنکی ضرورت است، مئے بنکی حقوق است چیاں۔ او شہرا چی ڈن کہ وھدے کہ کاں وڑے ورکشاپ کنیں چیا، پرچہ کہ آ گوشاں کہ ایشان ریلیکسی ماحول برسی، جیسے کہ ما صبح چی 9 بجہ بگر تاکہ 5 بجہ ما ورکشاپ بوتا، مختلف ایکٹیویٹیز بوتگاں، انو ما آتکگاں آؤٹ ڈور آ، آؤٹ ڈور گیمز بوگاں، ایکٹیویٹی بوگاں، اے چی باں مردم فریش بی، شپ ءَ روتی مردم ریلیکس سر وپسی، صبح سر پدا پاد کہ وتی ورکشاپ ءَ اٹینڈ کن، گڑا شری وڑیا مردم وتی ہما کہ لیکچرز اساں آیاں فوکس کت کن و ایکٹیویٹیز شری سرا وتی کت کنتی۔ منتوار۔ باز باز منتوار ات کہ تو مارا وہد دات و سرپدی دات۔ سلامت باتے۔ منتوار۔